حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، بر دشمنان محمد و اہل بیت محمد لعنت۔ آپ کے سامنے جناب، امید وقت نہیں، ذاکر اہل بیت، میرے عزیز مصور غم سردار نوید عباس خان کندانی صاحب خطاب فرما رہے ہیں۔ دعا ہے، آپ عزیزان آمین کہیں گے۔ اللہ کائنات میں جتنے بیمار ہیں سب کو شفا عطا فرمائے۔ اللہ سے دعا گو ہیں بطفیل 14 معصومین علیہم الصلوٰۃ والسلام، بطفیل مخدومۂ کونین، سیدۂ کائنات، بطفیل مظلوم کربلا، شہدائے کربلا، ہمارے عزیزان بھائی عزادار اور میرے عزیز قرار کمیٹی کو تکلیف ہے، مالک ان کو شفا عطا فرمائے۔ بھائی دلشاد کا آپریشن ہوا ہے، مالک شفا عطا فرمائے۔ سارے صاحبان آمین بآواز بلند کہیں۔ اللہ جتنے بیمار ہیں سب کو شفا عطا فرمائے۔ مومنین مخصوصین کو شفا عطا فرمائے، بے اولادوں کو اولاد عطا فرمائے۔ مالک جن کو اولاد دی اپنے ماں باپ کے نصیب فرمائے۔ مالک تنگدستوں کو وسعت رزق عطا فرمائے، جن کو رزق دیا ان میں برکت عطا فرمائے۔ مالک عزاداری کی، عزاداروں کی حفاظت فرمائے، دشمن کے شر سے محفوظ فرمائے، امام قائم کے ظہور میں تعجیل فرمائے۔ میں نوید بھائی سے بھی گزارش کروں گا، وہ بھی مولا کے مداح خوان ہیں، جن مومنین کا میں نے نام لیا ہے، بھائی دلشاد، میرے عزیز قرار کا بیٹا، اور بھائی عزادار کی شفا یابی کے لیے وہ بھی دعا فرمائیں۔ میں آپ کے سامنے برادرم عزیزم سردار نوید عباس خان کندانی صاحب۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، امام زمان بلند تر صلوات۔ التماس دعا برائے معرفت حجت خدا۔ اللهم كن لوليك الحجة ابن الحسن عليه الصلاة والسلام، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة۔ کوشش کرو جتنے عزادار حاضر بیٹھے ہو، سارے رل کے آمین آکھو، کیونکہ میں امام قائم، امام منتقم دے ظہور دی خاطر دعا منگدا پیاں۔ او امام سئیں جس دی اساں تے تساں رعیت ہیں، جس بندے نوں وقت دی حجت دا انتظار نہیں، اس بندے دی زندگی حیوان دے برابر ہے۔ لہذا اڳلے پچھلے سارے عزادار رل کے آمین آکھو۔ من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ مالک اللہ اس ذکر پاک نوں اپݨی بارگاہ دے وچ قبول فرما۔ الٰہی اس پاک ذکر دا صدقہ بانیان عشرہ دے رزق، مال، جان، عزت، آبرو وچ اضافہ فرما۔ مالک اللہ اس پاک ذکر دا صدقہ بانیان عشرہ اور حاضرین دے جتنے بھی مرحومین اس دنیا توں کوچ کر ڳئے، الٰہی درجات بلند فرما۔ مالک اللہ بیمار مومنین کوں صحت کلی عطا فرما۔ الٰہی سکدیاں جھولیاں نوں صاحب اولاد فرما۔ مالک اللہ، دشمنان عزاداری، دشمنان حسینیت نوں نیست و نابود فرما۔ الٰہی، مذہب حق دا بول بالا فرما۔ دعا پہلے بھی تہاݙے واسطے منگدا کھڑاں تے ولا بھی تہاݙے واسطے منگدا پیا۔ ماشاءاللہ، بہت بڑا اجتماع ہے۔ آمین دی آواز ٻہوں کم ہے۔ دعاواں دی قبولیت والی جگہ ہے مجلس حسین۔ معصومین فرمیندے ہن، جیڑھی دعا خانہ کعبہ دے وچ جلد قبول نہ ہووے، او دعا 14 دے ذکر وچ جلد قبول۔ مالک اللہ، اے جتنے ہتھ تیری بارگاہ اچ بلند ہن، انہاں عزاداراں نوں اسے سال کربلا و شام دا زوار۔ الٰہی، اساں ساریاں دی پہلی اور آخری دعا ہے، ہادی برحق، حجت دوران، حقیقی بقیۃ اللہ، حقیقی آیت اللہ دے ظہور اچ تعجیل فرما۔ سارے عزادار رل کے دعاواں دی قبولیت دی خاطر بلند آواز نال درود پڑھو۔ اللہم نعلین محمد کی وہاں تک ہے رسائی، نعلین محمد کی وہاں تک ہے رسائی، جبرائیل کی پرواز جہاں کام نہ آئی۔ دیتا ہے جہاں نور فقط نور دکھائی، دل اس لیے حیدر کی ثنا کرتا ہے بھائی۔ نیاز مولا، بڑی توجہ۔ دل اس لیے حیدر کی ثنا کرتا ہے بھائی، یہ سچ ہے زمانے میں نبی سب سے بڑے ہیں، یہ سچ ہے زمانے میں نبی سب سے بڑے ہیں، کیا پر مولا علی دوش محمد پہ کھڑے ہیں؟ سدا سلامت رہو، سدا خوش رہو۔ پھر بھی کوشش کرو اپݨے اپݨے مرحومین دے درجات دی بلندی دی خاطر بلند آواز نال۔ ماشاءاللہ، بہت بڑا اجتماع ہے، لیکن صلوات دی آواز جیڑھی ہے، ٻہوں کم ہے۔ نعرہ تکبیر! نعرہ رسالت! نعرہ ولایت! نعرہ حیدری! حسینیت! زندہ باد! حسینیت! زندہ باد! یزیدیت! مردہ باد! یزیدیت! مردہ باد! اہل بیت دے دشمن تے لعنت! دعا ہے کہ مالک اللہ تہاݙے اس مقدس بارگاہ دے وچ قدم قدم چل کے آیا، عبادت دے وچ شمار فرمائے۔ اے عزاداری تہاݙیاں نسلاں دے وچ آباد ہو۔ جناب دی اجازت ہے، میں اپݨی نوکری دا آغاز انشاءاللہ روزانہ تہاݙے درمیان نوکری ہوسی۔ میں تہاݙے حق وچ ڈھیر ساری دعا کیتی، تساں میرے حق وچ دعا فرمیسو۔ کوئی اتھ ذاکری منواوݨی جتلاوݨی نہیں، نہ ہی کوئی ذاکری دعویٰ ہے، کیونکہ گناہگار انسان دی جرات طاقت بھی نہیں جو ذاکر سݙواوے۔ حسین بادشاہ، حسین تاں اس ہستی دا نام ہے جس دا پہلا ذاکر خود خدا ہے۔ کیا بات ہے، سدا سدا۔ وہ مالک۔ قرآن کریم وچ قبلہ آیت کریمہ ہے، جس دا ترجمہ گزارش کیتی ونڄاں، او ذات توحید پئی فرمیندی ہے کہ پس میں بھی انہاں دا ذکر کرینا، تساں بھی انہاں دا ذکر کرو۔ اے ہتھ شالا کہیں کمینے دے محتاج نہ۔ سائیں، اس آیت دی جیڑھی اڳلی آیت ہے، اس دا ترجمہ بھی سݨائی ونڄاں۔ او کریم خالق پیا فرمیندا ہے کہ پس میں بھی انہاں دا شکریہ ادا کرینا، تساں بھی انہاں دا شکریہ ادا کرو۔ نعرہ وت سوچݨا تاں چاہیدا ہے کہ او ہستیاں ہن کون، او ذوات مقدسہ ہن کون، جنہاں دے بارے او کریم خالق پیا فرمیندے کہ پس میں وی انہاں دا ذکر کرینداں، تساں وی انہاں دا ذکر کرو، میں وی انہاں دا شکریہ ادا کرینداں، تساں وی انہاں دا شکریہ ادا کرو۔ لیے دے ماتمیو، میرے ذہن و گمان دے مطابق 18000 جنس دا مالک و خالق، 18000 جنس سمیت جس ہستی دا ممنون تے مشکور ہے، اس ہستی دا نام حسین ابن علی ہے۔ اس ہستی دا نام کیا ہے؟ اس ہستی دا نام حسین ابن علی۔ اتنی عظمت دا مالک ہے بتول دا چن حسین، جس دا او کریم خالق بھی سئیں مشکور ہے۔ اڄ وی شب جمعہ، ہر شب جمعہ خود اللہ کربلا آندے۔ سائیں، 124000 انبیاء نال آندن، حسین بادشاہ دی مزار دے نال آ کھڑدن۔ فرمیندن، حسین، اساں تیرا شکریہ ادا کریں۔ حسین تے ساݙی محنت بچائی، حسین تے ساݙی محنت نوں رنگ لایا۔ لہٰذا مولا، ہک لمحہ حوصلہ کرو۔ حسین تے ساݙی محنت بچائی، تے ساݙی محنت نوں پھل پھل لایا۔ جس حسین دا او کریم خالق مشکور ہے، سائیں، اس حسین دے بارے بھی لوگ سوچے۔ حالانکہ انہاں دے بارے نہیں سوچݨا چاہیدا۔ اے تاں اس گھرانے دا ذکر ہے۔ انہاں دے بارے سوچݨا کفر ہے۔ حسینی حال آلیو، اللہ دی کائنات وچ جتنے بھی گھر ہن، چاچا، جتنے بھی ویہڑے ہن، واحد گھرانہ ہے آل محمد والا، جس گھر دے قانون دا نہیں پتہ لڳا کہ اس گھر دا چھوٹا کون ہے، اس گھر دا وݙا کون ہے۔ تہاݙی توجہ نوں سلام ہے۔ کجھ عزاداراں کوں سمجھ آ ڳئی ہے۔ کجھ عزاداراں کوں سمجھ آ ڳئی ہے، جیڑھے ٻول پئن۔ میں ݙیہدا کھڑاں کہ کجھ چہرے ہن جیڑھے پریشان ہو ڳئے۔ سائیں، انہاں دی پریشانی دور کرݨ دی خاطر 3 شعبان والے ݙیہاڑے بظاہر اس گھر دا سب توں بڑا سید، سب توں چھوٹے سید نوں ہتھاں تے چا کے پئے فرمیندن کہ اس نوں چھوٹا نہیں سمجھݨا۔ میں محمد فرما رہیا، الحسین منی وانا من الحسین۔ صرف اڳلا مجمع نہیں، پچھلا دا بھی حسین کجھ لڳدا ہے۔ کیا فرمایا رسول خدا کہ میں محمد ایندے وچوں ہاں، اے حسین میرے وچ۔ صرف گھر وچ نہیں آکھیا۔ قبلہ، بڑے وݙے وݙے صحابیاں دی محفل دے وچ، بڑے وݙے وݙے لوکاں دی موجودگی دے وچ حسین بادشاہ نوں ہتھاں تے چا کے فرماوے نا کہ اے حسین ہے جیڑھا میں محمد ورگا۔ حسینی حال آلیو، لوکاں نوں اس ڳل دی بڑی تکلیف ہوندی ہے سائیں کہ وݙے صحابی موجود ہن، وݙے لوک موجود ہن۔ حسین بادشاہ بظاہر اس چھوٹے جیہے بچے نوں ہتھاں تے چا کے پئے فرمیندن کہ اے حسین ہے جیڑھا میں محمد ورگا۔ تے اے راز کݙاں کھلے؟ اے فرق آلا راز سائیں کݙاں کھلے؟ کݙاں کھلے تے کھلا کہیں؟ اے خود حسین بادشاہ نے کھولے۔ 26 رجب پہلا حاکم شام ٹر ڳیا۔ یزید بے غیرت تخت تے ٻیٹھے۔ بھائی جان، اس دا تخت تے ٻاہوݨا ہا، جیڑھا اس پہلا کم کرایا ہے۔ قبلہ، اس اپݨا قاصد بھیجے ولید دو، جس دا نام ہے عبداللہ سراقندی۔ اس دا قاصد پہنچا ولید کول۔ ولید اڳوں بھائی جان اپݨا قاصد بھیجا حسین بادشاہ دو، سائیں، جس دا نام ہے عمر بن عثمان۔ اے حسین بادشاہ کول اس ویلے آئے جݙاں حسین بادشاہ مغرب دی نماز پڑھ کے نانے دی قبر تے ٻیٹھے ہن۔ اے سامݨے آ کھڑا ہے۔ چاچا، دلاں دے راز ڄاݨݨ والے حسین بادشاہ نے فرمایا کہ توں ٹر ونڄ، تھوڑی دیر دے بعد میں آ ویساں۔ سدا سلامت رہو، اے ہتھ شالا کہیں کمینے دے محتاج نہ ہون۔ سائیں، اے ٹر ڳیا۔ کجھ دیر دے بعد ہاشمی جواناں دے نال عباس دی زیر نگرانی دے وچ حسین بادشاہ دربار والے پاسے ٹرے تے پورے راہ حسین بادشاہ نے ہکو جملہ ہی فرمایا ہے کہ عباس، دربار دے وچ میں کلا ویساں۔ عباس، تساں دروازے تے رک ویسو، دربار وچ میں کلا ویساں۔ حسینی حال آلیو، ہاشمی جوان دروازے دے اُتے رک ڳئے۔ حسین بادشاہ قبلہ دربار دے وچ داخل ہوئے۔ انہاں جلدی دے نال دربار دا دروازہ بند کیتا ہے۔ انہاں دروازے دی کنڈی لائی ہے۔ دروازے دا بند ہووݨا ہا یا شہزادے علی اکبر دے چہرے تے تھوڑے جیہے پریشانی دے آثار ظاہر ہوئے۔ جناب عباس شہزادے علی اکبر کوں سینے دے نال لا کے منہ چم کے فرمیندن، اکبر، ولید دے دربار دا دروازہ خیبر دے در توں وزنی نہیں، انہاں کوں دروازہ بند کرݨ تے دیر زیادہ لڳی ہے۔ میݙو ݙیکھ، میں شجاعت حیدری دا مالک ہاں۔ اگر عباس جلال اچ آیا، دروازے دے ڈھاندیاں دیر نہ لڳسی۔ اگر عباس جلال اچ آیا، خدا سلامت، دروازے دے ڈھاندیاں دیر نہ لڳسی۔ ہاشمی جوان ٻاہر رک ڳئے۔ حسین بادشاہ کلھے اندر رہے۔ ایݙا رعب و جلال ہئی نا چاچا، حسین بادشاہ دے چہرے تے انہاں توں کرسیاں چھٹ ڳئی۔ بھائی جان، انہاں جلدی دے نال کرسی پیش کیتی۔ اڄاں حسین بادشاہ کرسی تے ٻہندے ودے ہن یا ولید نے بھائی جان جلدی دے نال یزید دا خط کڈھ کے قبلہ حسین بادشاہ دے ہتھاں تے رکھݨ دی کوشش کیتی ہے یا بتول دا چن ایندا خط پچھاں تے دھکیل کے آہدے، اوئے، نجس خط ہے، اپݨے ہتھ تے رکھ، مجھ جیسا اس جیسے کی بیعت کرے۔ برائے ظہور امام زمان بلندتر صلوات۔ توجہ ہے سرکار۔ کیا فرمایا حسین بادشاہ کہ مجھ جیسا اس جیسے کی بیعت کرے۔ ایک کمینہ آہدے، کیوں حسین بادشاہ، ہک بادشاہ ݙوجھے بادشاہ دی بیعت کر سڳدا ہے؟ اوندے کول بخت ہے، اوندے کول تخت ہے، اوندے کول تاج ہے، اوندے کول دولت ہے، اوندا سکہ چلدا ہے، اس دی حکومت چلدی ہے۔ حسین، وݙے صحابیاں دی اولاد اس دی بیعت کر گھدی ہے، توں اس دی بیعت کیوں نہیں کریندا؟ جݙاں اس بار بار آکھیا جو وݙے صحابیاں دی اولاد اس دی بیعت کر گھدی ہے، حسین، اوندے کول بخت ہے، اوندے کول تخت ہے، اوندے کول تاج ہے، اوندے کول دولت ہے، اوندی حکومت ہے، اس دا سکہ چلدا ہے۔ اللہ ڄاݨے اس جملے دے اُتے کتنی ہک داد ہے جیڑھی میں انہاں موالیان حیدر کرار کوں وصول پیا کرینداں۔ اس ویلے بتول دے چن دے چہرے تے جلال آیا ہے، اس دی اکھ وچ اکھ پا کے آہدن، یابن زرقاء اتوکلنی، اوئے بازاری ماں دا پترا، توں میکوں اوندے نال رلیندیں، اوندے تے میرے وچ صلوات اور لعنت جتنا فرق ہے۔ آہدے حسین، کیڑھا فرق؟ حسین بادشاہ فرمایا، کیا یہ فرق کم ہے؟ وہ فضول کا بیٹا ہے، میں بتول کا بیٹا۔ نگر گلی گلی، شجر شجر کلی کلی۔ نعرہ حیدری۔ کیا فرمایا؟ کیا فرمایا حسین بادشاہ کہ وہ فضول کا بیٹا ہے، میں بتول کا بیٹا ہوں۔ اے لعین آہدے، حسین، رکھݨا تاں ہتھ ہی ہے تو رکھ چھوڑ۔ قبلہ حسین بادشاہ نے، توجہ فرماؤ، حسین بادشاہ نے دربار ولید دے وچ اپݨا ہتھ بلند کیتا ہے۔ ول اپݨے ہتھ والے پاسے ݙیکھ کے فرمیندن کہ یہ ہاتھ میرا نہیں۔ اے آہدن، کیوں حسین، ہے تہاݙے بازو نال، ہے تہاݙی کلائی دے نال، پھر کیندا ہے؟ حسین بادشاہ نے فرمایا کہ یہ صرف میرا نہیں بلکہ آدم سے لے کر خاتم تک 1.25 لاکھ انبیاء کا ہاتھ ہے۔ تہاݙی توجہ نوں سلام۔ کسے کمینے دے مطابق۔ کہ یہ حال صرف میرا نہیں، بلکہ آدم سے لے کر خاتم تک 1.25 لکھ انبیاء کا حال ہے۔ اے لعین بکواس کر کے آہدے، حسین ݙو چیزاں دے وچ ہک شے چݨ ڳئے، ہتھ ݙے یا سر ݙے۔ ہݨ اتھے سارے عزادار میکوں ٻول کے جواب ݙیوے۔ سائیں، انسانی جسم دے وچ سب توں قیمتی چیز کیا ہے؟ انسان دا سر ہے۔ ٻول کے جواب ݙیو۔ یعنی ہتھ نہ ہووے گزارا ہو ویندے، بازو نہ ہووے گزارا ہو ویندے، لت نہ ہووے گزارا ہو ویندے، تے جے سر نہ ہووے، یعنی سائیں سر دے بغیر کوئی گزارا نہیں۔ ہتھ اور سر دے وچوں، انہاں دو چیزاں دے وچوں، بھائی جان سائیں، ہک شے چݨنی پئے ونڄے، میرے تے سوال ہووے کہ نوید عباس ہتھ ݙینا ہے یا سر ݙینا ہے؟ میں آکھساں ہتھ ݙینا، سر نہیں ݙیندا۔ قبلہ تے سوال ہووے، آکھسن ہتھ ݙینا، سر نہیں ݙیندا۔ بھائی جان تے سوال ہووے، آکھسی ہتھ ݙینا، سر نہیں ݙیندا۔ ساݙی کیا مجال ہے؟ آدم تے سوال ہووے، فرمیسن ہتھ ݙینا، سر نہیں ݙیندا۔ نوح تے سوال ہووے، فرمیسن ہتھ ݙینا، سر نہیں ݙیندا۔ ابراہیم تے سوال ہووے، فرمیسن ہتھ ݙینا، سر نہیں ݙیندا۔ عیسیٰ تے سوال ہووے، فرمیسن ہتھ ݙینا، سر نہیں ݙیندا۔ موسیٰ تے سوال ہووے، فرمیسن ہتھ ݙینا، سر نہیں ݙیندا۔ اوئے حسینی حال آلیو، واحد پتر ہے بتول دا حسین، جیں 27 رجب دربار ولید وچ کھڑ کے دشمن دی اکھ وچ اکھ پا کے فرمایا ہے، اوئے سر ݙینا، ہتھ نہیں ݙیندا۔ کہ سر ݙینا۔ سدا سلامت، سدا خوش۔ اے ہتھ شالا کسے کمینے دے محتاج۔ تساں ایݙا سوہݨا ٻول پائے ہو، میرا دل بݨ ڳئے جو میں ہک روایت اہل سنت کتاب سݨاواں۔ ہک ݙیہاڑے نبیاں دے سردار دا دربار لڳا ہویا۔ صحابہ وی سامݨے ٻیٹھے ہن، ڈھیر سارا اجتماع ہا۔ نبیاں دے سردار نے ہک بندے کوں فرمایا، جلدی کر، کھڑا ہو۔ سائیں، اے جلدی دے نال کھڑا ہویا۔ فرمایا، چلا جاؤ، فلاں ڳلی دے فلاں موڑ دے وچ ہک عورت کھڑی ہے، اس دے والاں وچ دین دی مخبری دا خط ہے، جلدی کر، اوندے کول ونڄ کے او خط لے آ۔ حسینی حال آلیو، اطاعت رسول ہر کہیں کیتی ہے سائیں، لیکن جیویں علی بادشاہ اور علی بادشاہ دی اولاد نے کیتی، ایویں کہیں نہیں کیتی۔ اے بندہ جلدی دے نال اٹھا، سفر کریندا سائیں پہنچ ڳیا ڳلی دے موڑ وچ۔ اس عورت جیویں اس کوں آندا ݙٹھا ہے، عورت بڑی سیاݨی ہے، آہدی، میکوں تہاݙی جوانی دی قسم ہے، میرے کول خط کوئی نہیں۔ تساں لطف نہیں کیتا۔ ہݨ بندہ جوان ہووے نہیں تے اونکوں عورت آکھے جو میکوں تہاݙی جوانی دی قسم، سائیں بڑا خوش ہو کے واپس ولے۔ یا رسول اللہ، او عورت تاں بڑی سچی ہے، اوندے کول کوئی خط نہیں۔ نبیاں دے سردار نے وت ہک ٻئے بندے کوں اٹھایا، فرمایا، جلدی کر، کھڑا ہو، توں جا، فلاں ڳلی دے فلاں موڑ دے وچ ہک عورت کھڑی ہے، اس دے والاں دے وچ دین دی مخبری دا خط ہے، جلدی کر ونڄ، اوندے کول او خط لے آ۔ اے وی بھائی جان جلدی دے نال اٹھا، سفر کریندا کریندا پہنچ ڳیا ڳلی دے موڑ وچ۔ آہدے، مائی، کیا تیرے کول کوئی خط ہے؟ میں پہلے آکھیا، عورت بڑی سیاݨی ہئی، بڑی سمجھدار ہئی۔ آہدی، میکوں تیری بہادری دی قسم ہے، میرے کول خط کوئی نہیں۔ سائیں، ہݨ بندہ بہادر ہووے نہیں تے اس کوں عورت آکھے جو میکوں تیری بہادری دی قسم ہے، بڑا خوش ہو کے واپس ولے۔ رسول اللہ، اس دے کول خط کوئی نہیں۔ وت ہک ٻیا بندہ ٻیٹھا، رسول خدا نے اس کوں اٹھایا کہ جا، فلاں ڳلی دے فلاں موڑ دے وچ ہک عورت کھڑی ہے، اس دے والاں دے وچ دین دی مخبری دا خط ہے، جا او ونڄ کے خط لے آ۔ اے وی بھائی جان جلدی دے نال اٹھا، سفر کریندا کریندا پہنچ ڳیا ڳلی دے موڑ وچ۔ آہدے، بی بی، اے ݙسا، تیرے کول کوئی خط ہے؟ عورت آہدی ہے، میکوں تیری کریمی دی قسم ہے، میرے کول خط کوئی نہیں۔ تساں توجہ نہیں کیتی، تساں توجہ نہیں کیتی۔ آہدی، میکوں تیری کریمی دی قسم ہے، میرے کول خط کوئی نہیں۔ اے وی بڑا خوش ہو کے واپس ولدے۔ آہدے، یا رسول اللہ، او عورت تاں بڑی سچی ہے، اس دے کول تاں کوئی خط نہیں۔ ہݨ ایویں مجمع لڳا ہویا ہا، اجتماع لڳا ہویا، نبیاں دے سردار نے اتھاں ݙٹھا ہے جتھاں علی شہنشاہ ٻیٹھے ہن۔ فرمیندن، اٹھ قدرت اللہ، تیکوں پتہ نہیں، زندگی دے ہر میدان وچ آخر تے جݙیں ضرورت پئی ہے، تیں علی دی پئی ہے۔ قسم ہے، جنت جیسا ماحول بݨا چھوڑساں۔ بڑا دل خوش ہو۔ اٹھ قدرت اللہ۔ لیکن پتہ نہیں، زندگی دے ہر میدان وچ آخر تے جݙیں ضرورت پئی ہے، تیں علی دی پئی۔ امیر المومنین جلدی دے نال اٹھے، سفر کریندے کریندے سئیں پہنچ ڳئے ڳلی دے موڑ وچ۔ اس عورت نے جیویں امیر المومنین کوں آندا ݙٹھے نا، ایویں کمبدی کمبدی زمین تے ٻہہ ڳئی ہے۔ آہدی ہے، یا علی، اڳے میں کتنیاں قسماں چائین کوڑیاں، آکھو تاں ہݨ سچیاں قسماں چاواں۔ یا علی، میکوں تہاݙی جوانی دی قسم ہے۔ یا علی، میکوں تہاݙی بہادری دی قسم ہے، میرے کول خط کوئی نہیں۔ یا علی، میکوں تہاݙی کریمی دی قسم ہے، میرے کول خط کوئی نہیں۔ عزادارو، جݙاں اس ڈھیر ساریاں قسماں چائیے نا، علی شہنشاہ نے تلوار بے نیام کیتی۔ عمران دا چن تلوار دی نوک اس دی گردن تے رکھ کے فرمیندن، والاں وچوں جلدی کر، دین دی مخبری دا خط کڈھ، ایتھے رکھ، جے محمد آکھے تے مڑ ہے۔ یا امام منتظر! یا امام منتظر! یا محمد و آل محمد، بلند تر صلوات۔ فرمایا، میں قسماں چواوݨ نہیں آیا۔ جے خط نہ ہوندا تاں محمد کیوں آیا؟ بڑی توجہ کرو۔ جے خط نہ ہوندا تاں محمد کیوں؟ اس جلدی دے نال والاں دے وچ خط کڈھا، علی شہنشاہ دے ہتھاں تے خط آیا۔ امیر المومنین واپس آئے، فرمایا، یا رسول اللہ، اے گھنو خط۔ جݙاں خط سامݨے آیا نا سئیں، جیڑھے ترے بندے ناکام ہو کے واپس ولے بیٹھے، ہک بندہ نبیاں دے سردار دی کنڈ آلے پاسوں کھڑا ہو ڳیا تے آکھیس، یا علی، خط نوں چھپا گھنو۔ ایݙا وݙا مجمع، ایݙا وݙا اجتماع ہے، ساݙے تاں ہݨ کجھ ہی نہیں بچدا۔ علی شہنشاہ نے خط مزید سامݨے کیتا۔ ہݨ تریے بندے نبیاں دے سردار دے سئیں سامݨے ول آئے۔ آہدے، نبیاں دا سردار، اساں بندے بڑے سیاݨے ہاسے، لیکن عورت ساکوں پاگل بݨا ڳئی ہے۔ اساں بندے بڑے سیاݨے ہاسے۔ ہݨ جیڑھے بندے تازہ غدیر منائی بیٹھے ہو، انہاں کوں میں نعرہ حیدری دی دعوت پیا ݙینداں۔ اساں بندے بڑے سیاݨے ہاسے، عورت ساکوں پاگل بݨا ڳئی ہے۔ اساں بندے بڑے سیاݨے ہاسے، عورت ساکوں پاگل بݨا ڳئی ہے۔ عزادارو، مجلس شبیر اچ ٻہہ کے سئیں جس بندے دا ضمیر جاڳدا ہووے، بھائی جان، او اپݨے ضمیر دے نال فیصلہ خود کر چھوڑے۔ جنہاں نوں عورتاں پاگل بݨا چھوڑن، او محمد دی پڳ دے وارث نہیں ہو سڳدے۔ محمد و آل محمد دے دشمن تے لعنت۔ جیڑھا نہ کرے اس تے وی ڈھیر ساری لعنت۔ جیڑھا شرم کرے اس تے وی لعنت۔ جیڑھا من کے وی نہ منے اس تے وی لعنت۔ نعرہ ہتھ شالا کسے کمینے دے نہ۔ اے عزاداری ایویں تہاݙیاں نسلاں دے وچ چلدی رہے۔ ہݨ جنہاں بنداں کوں میرے قبلہ پہلے جملے یاد ہے جو اس آکھے حسین ݙو چیزاں وچوں ہک شے چݨ، ہتھ ݙے یا سر۔ دوسرا سوال اس کیتا ہے، حسین بادشاہ، میں دوسرا سوال پیا کریں، بیعت کر یا جنگ کر؟ حسین بادشاہ نے فرمایا کہ میں جنگ کریساں۔ اے لعین آہدے، حسین، توں جو آہدے میں جنگ کریساں، میکوں ذرا اے تے ݙسا، تیری فوج کتھ ہے؟ حسینی حال آلیو، حسین بادشاہ نے فرمایا کہ میری فوج ماواں دیاں جھولیاں دے وچ ہے۔ اے لعین آہدے، حسین، اوندے نال 9 لکھ ہے۔ بھائی جان، جݙاں اس آکھے جو حسین اوندے نال 9 لکھ ہے، بتول دے چن نے فرمایا، اوئے بدبختا، توں تاں آہدیں جو اوندے نال 9 لکھ ہے، بھاویں اس دے نال 9 کروڑ ہووے تے میرے مقابلے میدان اچ آوے، اگر اوندی ساری فوج میں اصغر دی مسکراہٹ توں ہرا نہ چھوڑاں تاں میں حسین نہیں۔ سدا سلامت۔ اتھے میں سوہݨا کر کے چا آکھاں، اصغر کی ہنسی کا عجب احترام ہے۔ حسینی حال آلیو، تا حشر کربلا میں تبسم حرام ہے۔ بھلو، بھلو نے جیڑھے ویݨ کر کے روندے پئے ہو۔ دعا کرینداں کہ اس غم دے سوا تساں اپݨے کسے غم وچ ہے نہ کرو۔ اے عزاداری تہاݙیاں نسلاں دے وچ چلدی رہے۔ تا حشر کربلا میں تبسم حرام ہے۔ الینا دے حسین اگر تیں بیعت نہ کیتی۔ والے پاسے ݙٹھا، ول فرمایا، جے اللہ بچ پووے تاں میں حسین دے اجڑݨ اچ کیا حرج ہے؟ جتنے ماتمی ٻیٹھے ہو، تہاکوں ماتم دی دعوت ہے۔ جی بسم اللہ، میں نوکر ہاں۔ جے اللہ بچ پووے، اللہ دی توحید، میرے نانے محمد دی نبوت و رسالت، میرے بابے علی دی ولایت بچ پووے تاں میں حسین اجڑ ویساں۔ جتنے بچے ٻیٹھے ہو، تہاݙے مذہب وچ ماتم جائز ہے، تساں بھی ماتم دے وچ شامل ہو۔ الینا دے حسین، اگر تیں بیعت نہ کیتی، اساں تیرے جرنیل دے بازو قلم کریسوں۔ کیݙی سوہݨی ہے، سیدھا راضی ہوئے، اساں تیرے جرنیل دے بازو قلم کریسوں۔ حسین بادشاہ فرمیندن، جس دے تساں بازو قلم کریسو نا، میݙو ݙیکھو، میں حسین ہاں، اللہ دی پوری کائنات وچ ہر غیرت مند انسان توں میں اس عباس دے علم چویساں۔ سیدھا راضی، ویݨ کوں مقبول ہو، جی بسم اللہ، میں ایک کتا بکواس کر گیا۔ جی بسم اللہ۔ بڑے حوصلے نال۔ اساں تیرے جھولے والے مار چھوڑیسوں۔ حسین، اساں پینگھے والے مار کے پینگھے نوں اڳ لا چھوڑیسوں۔ حسین بادشاہ فرمیندن، اوئے لعین، میݙو ݙیکھ، میں حسین ہاں، اگر اس دے جھولے دی شبیہ دے وچوں میں حسین خالی جھولیاں نوں پتر نہ ونڈاں تاں میں حسین نہیں۔ سارے ماتم کرو، تہاݙے مذہب وچ ماتم جائز ہے۔ سیدھا راضی ہو نے۔ جی بسم اللہ، میں نوکر ہاں، لکھ دفعہ پڑھدا رہواں۔ اگر اس دے جھولے دی شبیہ دے وچوں میں خالی جھولیاں نوں پتر نہ ونڈاں تاں میں حسین نہیں۔ الینا دے حسین، اگر تیں بیعت نہ کیتی، اساں تیرا پاݨی بند کر چھوڑیسوں۔ بھلو، بھلو نے جیڑھے ویٹ پئے کریندے ہو۔ جݙاں اس آکھیا جو حسین، اساں تیرا پاݨی بند کر چھوڑیسوں، حسین بادشاہ فرمیندن کہ میں حسین سبیلاں لویساں۔ کیا بات، تہاݙی توجہ کوں سلام ہے۔ اے لڳدیاں نہیں چاچا محرم دے وچ سبیلاں۔ اڄ وی تساں ݙٹھا ہوسی، عزادار کالے کپڑے پا کے بھائی جان روڈاں دے اتے پاݨی دے جام چا کے کھڑے ہوندن تے مسلماناں دے دامن پکڑ کے آہدن، حسین دے ناں تے ہک گھٹ پاݨی دا پیتی ونڄو۔ سیدھا راضی ہونے، بھلا انہیں جیڑھے ویݨ کر کے روندے پئے ہو۔ رگڑ کے ایڑیاں کربل کے دشت میں، اصغر نے ہر سبیل کو زمزم بنا دیا۔ بھلا انہیں جیڑھے بچے ماتم پئے کریں۔ جی بسم اللہ، میں نوکر، لکھ دفعہ پڑھاں۔ رگڑ کے ایڑیاں کربل کے دشت میں، اصغر نے ہر سبیل کو زمزم بنا دیا۔ جی بسم اللہ، میں نوکر ہاں۔ اے ڳلاں پئیاں ہوندیاں ہن کہ حسین بادشاہ دی کنڈ والے پاسوں ہک بے غیرت کھڑا ہے، جس دا نام ہے مروان، سارے لعنت۔ جݙاں حسین بادشاہ نے انکار کیتے جو میں بیعت نہیں کرنی، اس کتے اس پاسے ݙٹھا جتھاں ولید ٻیٹھا۔ آہدے ایہو ٹائم ہے تے ایہو ویلے، عباس نال کوئی نہیں۔ اس لعین نے قتل دا اشارہ کیتا ہے۔ ہݨ ماتمیاں کوں ماتم دی دعوت پیا ݙینا۔ اس جملے تے اگر کہیں عزادار ہے نہ کیتی، قبلہ ݙکھ لڳسی۔ جݙاں اس قتل دا اشارہ کیتے نا، بتول دے قریب حسین کوں جلال آئے، جس کرسی دے اتے حسین بادشاہ ٻیٹھے ہن، حسین بادشاہ توں کرسی چھٹ ڳئی ہے۔ او کرسی چا کے اس کمینے والے پاسے سٹ کے آہدن، اے لعین، تیکوں حیا نہیں آیا، تینوں کہیں نہیں ݙسایا، تیں میرے قتل دا ناں چایا ہے۔ او لعینا، میرے وسݨ دی رت آ ڳئی ہے۔ او میرے سجاد تے اکبر دی ݙاڑھی لہہ پئی ہے۔ او میرے اکبر دے سہریاں دی رت آ ڳئی ہے۔ جی بسم اللہ، میں نوکر ہاں۔ لکھ دفعہ پڑھنا۔ جی بسم اللہ، میں نوکر ہاں۔ میرے پتر جوان ہو ڳئے ہیں، میرے وسݨ دی عمر۔ جی بسم اللہ، میں نوکر ہاں۔ جی بسم اللہ، میں نوکر ہاں۔ میرے وسݨ دی رت آ ڳئی ہے۔ اوئے لعینو، حیا کرو۔ عزادارو، اے ڳلاں پئیاں ہوندیاں ہن۔ یا میں ہر مجلس دے وچ آہدا رہنا کہ بڑا ماݨ ہئی اس گھرانے نوں علماں والے عباس تے۔ جتنے علماں دے مرید بیٹھے ہو، تہاݙے اتے واجب ہے اے کرنا۔ جݙاں انہاں قتل دا ناں چایا نا، بابا شبیر دے منہ چوں ترے دفعہ نکلا ہے، ہائے عباس، ہائے او میرا ماݨ، ہائے او میری کمر دا زور بھرا، ہائے عباس۔ عباس دا نام آیا ہے، ام البنین دے چن نے نعرۂ تکبیر بلند کر کے ولید دے دربار دے دروازے چ ہتھ پایا ہے۔ دربار دا دروازہ ڈٹھا ہے، صرف دروازہ نہیں ڈٹھا، او ماتمیو، دربار ایراں تک ہل ڳیا ہے۔ تے جیڑھا پہلے پہلے ہاشمی جوان حسین بادشاہ کول آ پہنچا ہے، قبلہ اے علماں والا عباس ہئی۔ حسین بادشاہ عباس نوں سینے دے نال لایا ہے۔ ماتمیاں نوں ماتم دی دعوت پیا ݙینا۔ منہ چم کے فرمیندن، عباس، میرے مشن دے وچ تیرے لڑن توں تیری چپ دی زیادہ ضرورت ہے۔ غازی جنہاں دے نال بھیݨاں ہوون، او لڑن دا شوق نہیں رکھدے۔ غازی جنہاں دے نال بھیݨاں ہوون، او لڑن دا شوق نہیں رکھدے۔ ݙوجھے نمبر دے اتے جیڑھا ہاشمی جوان حسین بادشاہ کول آیا ہے، اے حسن دا یتیم قاسم ہے۔ چاچے دے سامݨے آ کے تلوار بے نیام کر کے فرمایا نے، چاچا جان، میکوں اجازت ݙیو، میں ݙیہدا پیاں دربار اچ او بندے ہسدے پئن جنہاں میݙے بابے دے جنازے اچ تیر مارے ہن۔ میݙا امام بھتریجے کوں ہاں نال لا کے منہ چم کے فرمیندن، قاسم، مدینے نہیں لڑنا۔ قاسم، اگر مدینے لڑنا ہووے ہا، اماں زخمی پہلو نال۔ سیدھا راضی۔ میں نوکر ہاں قبلہ، ہک دفعہ پڑھاں۔ قاسم، سیدھا راضی ہونے۔ بھلو نے جیڑھے ماتم پئے کریندے ہو۔ قاسم، مدینے لڑنا ہووے ہا، اماں زخمی پہلو نال نہ ہووے ہا۔ شہزادے علی اکبر سامݨے آئے۔ آہدن، بابا جان، اجازت ݙیو، انہاں دے وچوں تہاݙے قتل دا ناں کئیں چایا ہے؟ میݙا امام بچڑے دا منہ چم کے فرمیندے، اکبر، اتھ نہیں لڑنا۔ جواناں کوں ہائے سوہݨی لڳدی ہے۔ لڑنا ہووے ہا تے اماں زخمی پہلو نال دفن نہ ہووے ہا۔ قبلہ وت جناب سجاد دربار دے ہک کونے دے وچ وکھرے روندے کھڑن تے رو رو کے فرمایا نے، عون تے محمد، مامے کول پچھ ݙیو، انہاں دے وچوں تہاݙے قتل دا ناں کئیں چایا؟ میرا امام غیور بچڑے دا منہ چم کے فرمیندن، سجاد، اتھ نہیں لڑنا۔ سیدھا راضی ہونے، بھلا ہونے جیڑھا سر دا ماتم پئے کریندے ہو، تساں سارے عزادار ہے شامل تھیوو تے میں ویݨ کراں۔ ہݨ میرا امام سائیں ہاشمی جواناں کوں دلاسے ودے ݙیندے ہن۔ اے ام البنین دا چن عباس دربار دے کونے دے وچ وکھرا کھڑ کے روندا کھڑا ہے۔ جݙاں حسین بادشاہ نے غازی کوں روندا ݙٹھا ہے نا، مدینے دے وچ ہک ڳل مشہور ہئی، جݙاں نبیاں دے سردار جلال وچ ہووے نا، تے بتول تے نگاہ پئے ونڄے ہا، نبیاں دے سردار دا جلال مک ویندا ہا۔ جݙاں علی شہنشاہ جلال وچ ہووے نا، تے شام دی فاتحہ سیݨ تے نظر پئے ونڄے ہا، علی دا جلال مک ویندا ہا۔ جتنے علماں آلے دے مرید بیٹھے ہو، تساں ہائے کر چھوڑائے۔ تے اے غازی جلال وچ ہووے ہا، نگاہ پئے ونڄے ہا معصومہ تے۔ سیدھا راضی ہو، بھلا ہونے جیڑھے ویݨ پئے کریندے ہو، نظر پئے ونڄے ہا حسین دے سینے تے سمݨ آلی۔ جی بسم اللہ، میں نوکر ہاں۔ غازی دا جلال مک ویندا ہا۔ میرے امام نے فرمایا، اکبر، جلدی کر، میرے قریب آ۔ شہزادہ ٹردا ہویا بابے دے قریب آیا ہے۔ میرے امام بچڑے دے کن نال منہ لایا ہے۔ رو رو کے فرمایا نے، اکبر، جلدی کر، گھر لڳا ونڄ، بھیݨ نوں برقع پوا کے دربار گھدی آ۔ حسینی حال آلیو، میں مر ونڄاں تے اڳلا جملہ میں نہ پڑھاں ہا۔ بابا، اڄاں شہزادے علی اکبر نے ترائے قدم چایا ہے یا علماں والا عباس سامݨے ول آیا ہے۔ رو رو کے فرمایا نے، اکبر، میں تیݙا استاد ہی ہاں، میں تیݙا چاچا بھی ہاں، میکوں اے ݙسا، تیرے کن نال منہ لا کے بابے کیڑھی ڳل کیتی ہے؟ شہزادے علی اکبر فرمیندن، چاچا، میکوں بابے آکھا ہے، گھر لڳا ونڄ، بھیݨ نوں برقع پوا کے دربار گھدی آ۔ حسینی حال دے ماتمیو، معصومہ دے دربار دا نام آیا ہے۔ ایویں آیا جیویں جھک آلے پاسے پاݨی آندا ہے۔ قدماں تے ہتھ لا کے آہدے، سردار، جو منواوݨی ہے منوا، میرے جیندے دھی دربار نہ سݙا۔ جی بسم اللہ، میں نوکر ہاں۔ جو منواوݨی ہے منوا، میرے جیندے دھی دربار نہ سݙوا۔ ہک دفعہ سارے عزادار رل کے آکھو، عباس، توں تاں اپݨی زندگی اچ نہ میں آوݨ ݙیندا۔ آپ موجود ہاویں، قطار بھراواں دی موجود ہئی۔ غازی اللہ ڄاݨے اوں ویلے ہوویں ہا، جݙاں ڳل اچ رسی ہئی، شمر تماچے ودا مریندا ہا۔ ہتھ جوڑ کے آہدی ہئی، نہ مار، میرے چھڑاݨ آلے مارے ڳئے۔ حوصلے نال یار، حوصلے نال تے کربلا دا منظر بݨ ڳئے۔ اس ویلے ہوویں ہا جݙاں شمر تماچے مریندا ہا، آہدی ہئی، نہ مار، میرے چھڑاݨ آلے سارے مارے ڳئے۔ جی بسم اللہ، میں نوکر ہاں۔ لکھ دعا پڑھا سے۔ میری جو نوکری ہے، بابا حسین بادشاہ نے، ختم ہو ڳئی میرے حصے دی نوکری۔ میں بینڈ کراں۔ حسین بادشاہ نے ہاشمی جواناں کوں نال لایا۔ بھائی جان گھر والے پاسے واپس ٹرے۔ قبلہ کیڑھی ترتیب دے وچ ٹرن؟ سامݨے حسین بادشاہ ٹردے ہن، سڄے مسلم ہے، کھٻے محمد حنفیہ ہے، پچھوں سجاد ہے، وت شہزادہ علی اکبر ہے، تے آخر دے اتے علماں والا عباس وکھرا ودا روندا ہے۔ چاچا رو رو کے اپݨے آپ نوں آہدا ودے، غازی، توں ہݨ گھر ویسیں، تیرے کول علی دی دھی پچھے چا عباس، توں اس ویلے ݙیہدا کھڑا ہاویں جݙاں ظالم قتل دا ناں چایا۔ سیدہ راضی ہونے، ماتمیاں کوں ماتم دی دعوت وی ݙینا۔ جی بسم اللہ، میں نوکر ہاں۔ تیرے کول عالیہ پچھے چا، غازی توں اس ویلے ݙیہدا کھڑا ہاویں جݙاں ظالم میرے حسین دے قتل دا ناں چایا۔ ایݙوں ہاشمی جوان واپس ٹرن۔ کیا او بھیݨ سم پئی ہوسی؟ بھائی جان، جیڑھی ماں دے پہلو تے پٹیاں، بابا جیڑھی بابے دے سر تے پٹیاں ٻدھی ودی ہے، کیا او بھیݨ سم پئی ہوسی؟ کوئی ایݙی ݙری ہوئی ہئی میری سیݨ مسلماناں دی، رو رو کے فرمایا، اماں فضہ، منگ دعا، شالا خیر ہووے۔ اماں منگ دعا، میرے حسین اتنی ڈھل کیوں لا ݙتی ہے؟ اماں چراغ چا دروازے تے ونڄ کھڑدیاں ہیں۔ اماں ونڄ کے انتظار کریندیاں ہیں۔ بابا ایݙوں ماواں تے دھی نے چراغ چا کے دروازے تے آئین۔ ایݙوں قافلہ گھر آیا ہے۔ پہلے پہلے حسین بادشاہ دروازہ عبور کیتا ہے۔ میری عالیہ سیݨ نے فرمایا، بسم اللہ، آمدݨ خیر دی ہووے۔ ماتمیاں کوں ماتم سوہݨا لڳدا ہے۔ پر جناب سجاد ہے، میری سیݨ فرمایا، بسم اللہ، جوانی امان ہے۔ پر شہزادہ علی اکبر ہیں۔ میری سیݨ نے فرمایا، بسم اللہ، سوہݨی پئی لاہندی ہے۔ حسن دا یتیم قاسم آیا ہے۔ بی بی آہدی، آؤ میرے مسموم بھرا دی نشانی۔ عزادارو، ہاشمی جوان داخل ہوندے رہن، جتنے غازی دے مرید ٻیٹھے ہو، تساں ہے کر چھوڑائے۔ آخر دے اتے دروازہ عبور کیتے علماں والے عباس نے۔ بھائی جان، میری سیݨ ݙٹھین خشک ہنجوں بھرا دیاں اکھاں دے وچ، میری سیݨ دے ہتھوں چراغ ڈھہہ پیا ہے۔ رو کے فرمائے، اماں فضہ، خیر کوئی نہیں آ۔ اماں میرا عباس روندا ودا ہے۔ اماں میرے غازی دے رووݨ توں انج لڳدا ہے مدینہ چھوڑݨا پوسی۔ انج نہیں، صرف اڳلا مجمع نہیں، سارے عزادار عبادت دے وچ شامل تھیوو، تہاݙے ہی حسین لڳدا ہے۔ اے ایام عزا ہن بابا، اے تے رووݨ دے ݙینہہ ہن۔ اماں میرا غازی روندا ودا ہے، میرے عباس دے رووݨ توں لڳدا ہے جو مدینہ چھوڑݨا پوسی۔ ہاشمی جوان حویلی دے وچ جمع ہوئے، سارے بھرا اکٹھے تھی کے حسین بادشاہ کوں آکھݨے، فرمایا، اے مولا، تہاݙی منت کریندے ہیں۔ ہتھ جوڑ کے آہدن، مولا، تہاݙی منت کریندے ہیں، تساں بھیݨاں نال مدینے رہ ونڄو۔ مولا، ساکوں شام ونڄݨ دی اجازت ݙیو۔ اساں یزید کوں ونڄ کے آہدے ہیں، ساݙے سارے بھراواں دا خون حاضر ہے۔ ساݙیاں بھیݨیں توں وطن نہ چھڑا، ساݙیاں بھیݨیں توں نانے دی نگری نہ چھڑا، ساݙے پردے داراں کوں ٹرݨ دا ݙا نہیں آ۔ سیدہ راضی ہونے، بھلو نے جے ویݨ کر کے روندے۔ فرمایا۔ میݙے امام نے رو رو کے فرمایا، عباس، عباس، میں حسین دا اس خالق دے نال وعدہ ہے، روز میثاق دا، کہ میں حسین 28 رجب مدینہ چھوڑ ݙیساں۔ ٻول کے جواب ݙیوے، حسین کݙݨ مدینہ چھوڑے؟ وعدہ وفا کیتے، 28 رجب ہی مدینہ چھوڑے۔ تے 28 رجب شاہ جی جیڑھی مدینے دی آخری رات ہئی، بھائی جان، اے حسین بادشاہ کتھ گزاری؟ نیاز مولا میں ویݨ پیا کرینداں۔ اتنی ہائے کر چھوڑے جو نال آلا عزادار تہاݙی ہائے دا گواہ بݨ ونڄے۔ مدینے دی آخری رات، ایݙی اوکھی رات، حسین بادشاہ کتھ گزاری؟ کیا نانے محمد کول گزاری؟ ساؤنڈ والا بھائی جتھی ہے تھوڑی مدد کریسی۔ کیا بھرا حسن کول گزاری ہے؟ یا نجف بابے علی کول گزاری ہے؟ نہیں، نہیں، اے تساں سارے عزادار ڄاݨدے ہو، جݙاں شریفاں نوں ݙکھ ویڑھ ونڄن، وت ماواں ٻہوں یاد آندن۔ حسینی حال دے ماتمیو، 28 رجب ہئی، ادھی رات the time ہئی۔ حسین اپݨی حویلی چھوڑی اے، سدھا جنت البقیع ماں دی قبر تے لڳا آیا ہے۔ بھائی جان، قبر تے آ کے حسین ٻیٹھا نہیں، قبر دے نال آ کے سم پیا ہے۔ ڳالھیں ایویں پیا کریندا ہے جیویں وسدے ویلے ماں دی جھولی اچ سر رکھدا ہا۔ رو رو کے آہدا ہے، اماں، نانا آہدا ہے جو اساں مدینے دے سردار ہیں، پورا مدینہ ساݙی رعایا ہے۔ اماں، قبر چھوڑ، قبر توں ٻاہر آ۔ اماں، نانے دے واسطے شاعری چا، او میں حسین قرآن کوئی نہیں ݙیندا۔ اماں، مدینے دا مسافر مدینہ چھوڑ کے ٹریا ویندا۔ او اماں، مدینے دیاں رونقاں ختم پیاں ہوندیاں۔ جیویں تہاݙی دھرتی تے ماتم دی ادا ہے، اے بسم اللہ میں نو کراں۔ اماں، قبر چھوڑ، قبر توں ٻاہر آ۔ مدینے دا مسافر مدینہ چھوڑ کے ٹرا ویندا ہے۔ قبلہ بھرا جتنے لک لک کے روون، لیکن بھیݨاں دے دل فوراً محسوس کر ویندن۔ جݙݨ دی حسن کوں زہر ملی ہئی، عالیہ ہک پل نہیں وسدی حسین توں۔ چاچا، ہک ہک رات دے وچ کئی کئی دفعہ حسین دے بستر دے نال آ کھڑدی ہئی، ݙیہدی ہئی، ݙیکھݨ ستا تاں پیا یا کوئی نہ۔ 28 رجب ہئی، ادھی رات the time ہئی، میݙی سائݨ اپݨا بستر چھوڑا ہے، حسین دے بستر دے نال آ کھڑی ہے، بھرا نظر نہیں آیا۔ او ماتمیو، جݙاں حسین نظر نہیں آیا، کہیں ویلے کہیں دروازے تے ونڄ روندی ہے، کہیں ویلے کہیں دروازے تے ونڄ روندی ہے، کہیں ویلے کہیں دیوار نال ونڄ روندی ہے۔ ویݨ جو بلند ہوئن، سویڑ پردہ دار تڑپ ڳئی ہے۔ رو کے آہدی ہے، عالیہ، اس ویلے رات دے کئیں روایا ہے؟ آہدی ہے، سمایا تاں ہیم، ہݨ ڳولیندی ہاں، حسین نظر نہیں آیا۔ حوصلے نال، جی بسم اللہ میں نو کراں۔ بی بی آہدی ہے، سمایا تاں ہیم، ہݨ ڳولیندی ہاں، میکوں بھرا نظر نہیں آندا۔ شاہ جی، چویڑ پردہ دار نال رل کے رووݨا شروع کیتا ہے۔ بھائی جان، ویݨ جو بلند ہوئن، یا غازی تڑپ ڳیا ہے۔ آہدے، پردہ دارو، اس ویلے رات دے کئیں روایا نے؟ رو کے آہدی ہن، عباس، بھیݨ ڳولیندی ہے، بھرا نظر نہیں آندا۔ غازی آہدے، حوصلہ کرو، مدینے دی آخری رات ہے، حسین اماں دی قبر تے ودے وس ڳیا ہوسی، میں ونڄ کے بھرا کوں سݙ گھن آناں۔ او ماتمیو، ایݙوں عباس ٹرا ہے، ایݙوں جنت البقیع، بتول دی قبر تے کیڑھی حالت ہئی، حسین ماں دی قبر تے ستا ہے، خوشبو گھندے گھندے غریب کوں نندر آ ڳئی ہے۔ کوئی ویلا رات دا جو ہویا ہے، امڑی خواب وچ ملی ہے، آہدی ہے، حسین، توں میݙی قبر تے ستا ہویا ہے، او میݙی عالیہ حویلی ٹردی ودی ہے، او کہیں ویلے کہیں دروازے تے روندی ہے، او کہیں ویلے کہیں دروازے۔ میں نوکر ہاں، لکھ دفعہ پڑھاں۔ میں وی ماتم کراں۔ آواز آندی، حسین، حسین، توں میݙی قبر تے ستا ہویا ہے، میݙی دھی حویلی ٹردی ودی ہے۔ او ماتمیو، جݙاں عباس پہنچائے۔ حسین بادشاہ ماء دی قبر تے اٹھے ٻیٹھے ہن۔ بھائی جان، اکھیں دا پاݨی ݙاڑھی چوں ہو کے بتول دی قبر تے پیا ڈھاندا ہا۔ علماں والے عباس حسین کوں روندا ݙٹھا ہے، جلدی دے نال واپس آیا ہے۔ پردے داراں کوں آہدے، حوصلہ کرو، حسین اماں دی قبر تے روندا ٻیٹھا ہے۔ اوئے حسینیہ ہال دے ماتمیو، چار پردہ دار آئن، جیڑھے جلدی دے نال اٹھن۔ آہدین، عباس جلدی کر، ساکوں جنت البقیع ماء دی قبر تے گھن ونڄ۔ بابا 28 رجب ہئی، ادھی رات the time ہئی۔ عباس چار پردے داراں کوں نال لایا ہے، جنت البقیع ماء دی قبر تے گھن آیا ہے۔ پہلے پہلے ہک بی بی I ہے، آ کے ماء دی قبر دے سراندیاں ٻہہ ڳئی ہے۔ رو کے آہدی، اماں، 3 جمادی الثانی تے میکوں حسین دی پارت ݙتی ہئی۔ اماں، 3 جمادی الثانی توں گھن کے اڄ تک میں بھیݨ نہیں، میں ماء بݨ کے پلیندی رہی ہاں۔ سیدہ راضی ہووے۔ اے تاں کربلا دا منظر بݨ ڳئے۔ اماں، میں بھیݨ نہیں، میں ماء بݨ کے پلیندی رہی ہاں۔ اماں، تیݙا حسین وطن پیا چھڑیندا ہے۔ اماں، میں نال پئی ویندی ہاں۔ اماں، حسین مکے ویسی، میں نال ویساں۔ اماں، حسین کربلا ویسی، میں نال ویساں۔ اماں، 10 محرم دا ݙینہہ چڑھسی، حسین ٻچڑے قربان کریسی، جوڑی میں ݙیساں۔ اماں، تیݙی قبر تے ہتھ رکھ کے وعدہ پئی کریندی ہاں، تیݙا حسین بچیساں۔ اماں، جے حسین نہ بچا، اپݨی نسل مکیساں، تیرے حسین دی نسل بچیساں۔ سیدہ راضی ہووے۔ جتنے حلقے دے ماتمی ہو، تساں سارے ماتم وچ شامل تھیوو۔ ݙوجھے نمبر تے ہک بی بی آ کے ماء دی قبر دے نال ٻہہ ڳئی ہے۔ بابا، دھیاں ساریاں پیاریاں ہوندیاں ہن، لیکن بے اولاد دھی ساریاں توں ڈھیر پیاری ہوندی ہے۔ رو کے آہدی، اماں، تیݙی اوں دھی پتراں دا وعدہ کیتا ہے۔ اماں، اوندے ہن جو سہی۔ اماں، میݙے ٻچڑے ہوون نا، میں قربان کراں۔ اماں، تیݙی قبر تے ہتھ رکھ کے وعدہ پئی کریندی ہاں، شام غریباں، او ساریاں توں پہلے چادر میں ݙیساں۔ ختم ہو ڳئی میرے حصے دی نوکری۔ حسینیہ ہال آلیو، تریجھی بی بی ماء دی قبر دے سراندے نہیں آئی، بھائی جان، پراندی آ کے ٻہہ ڳئی ہے۔ آہدی، عالیہ تے کلثوم دی اماں، او نوکرانی دا سلام ہووی آ۔ اماں، تیݙی ہک دھی پتراں دا وعدہ کیتا ہے، اماں، بھئی چادر دا کیتا ہے۔ اماں، جیڑھی ٻچڑے قربان کریسی، اوہی کربلا۔ اماں، جیڑھی چادر ݙیسی، اوہی کربلا۔ اماں، میں تیݙی او دھی ہاں، او میں راہ اچ لٹا ونڄݨا ہے۔ اماں، میں بیوہ ہو ونڄݨا ہے۔ اماں، میرے پتراں قاتل دیاں منتاں۔ جی بسم اللہ، میں نوکر ہاں، حوصلے دے نال۔ تساں بقیع نہیں چھوڑݨا۔ اماں، میرے ڳل تے 13 ضرباں چل ونڄن، تساں بقیع نہیں چھوڑݨا۔ جتنے ماتمی ہو، سر دا ماتم کرائے۔ بی بی آہدی ہے، حسین،